نہ کہ تاجداروں کو بیان فرمو کوئی اس مدد کرن وول مدد کری میں کچھ بات سہری یس مدد کرن وول مدد کری فرمو کہ من غریبن تان والی محتاجن تان والی یتیمن تان والی دبن القیامت برپا گش پروردگار دی من غریبن ندا او نبی سنو امتی و مجتمو غریبو ولیو مینس دربار اسمس ولی مینس دربار اسمس فرماون دبن ساری غریبین در دربار ذات پاکی حضرت فرمان ان ساری کو در دربار ذات پاکی حضرت خدایا اس کیا کر مسجد شریف خطر بچہ اک دن 200 رۄپیہِ دعائی مغفرت خطر اللہ تعالیٰ کرین اہل حاجت روا ام خاطر دتن یس دراموش ام دنیا پروردگار کرنس گری رحمت فرماون تاجدارو کور بیان روک دی ندا غریبو میانس دربارس مز یہ عید الفلسف فرماون دبن غریب در دربار ذات پاکی حضرت اللہ خدایا کیا کرن پروردگار العالمین دبک تلا میدان محشر اس کن ترو نظر خدایا ترو میدان محشر اس کن نظر کرن کیا طرف نیر پھیرو میدان محشر اس اندر سب پت سب پھیرجو کمن ایمان غریبن محتاجن مفلسن مفلوق الحال والن انسانن ایمن تو حاجت کرو یمن تو تان بجیب دبن پروردگار العالمین دبک او نبی سنو مجمو غریبو ترو میدان محشر اس کن نظر نیر پھیرو سب ربا کرن کیا دمن کیم تو آخر پیتی دزو مدد کرنو سونیون امت ساری سکریون دربار اس من خدمت اس من کرن حاضر خدمت ذاتی پاکی حضرتی اللہ دمنیم غریب نیارن ساری دمنیم پرزناون اکیس تیم دورا پیدیس یہ مورا پیدیس یہ مرا پیدیس یہ ملاجد یہ مزلاجد دمن تمام انن ساری یہ من کرن کھڑا در خدمتی ذاتی پاکی حضرتی اللہ یہ رب سے دربار کھڑا کرنا پروردگار دب غریبن ہو غریبو ان مخاتم مدد کرن ول یم کرن خدایا اچادنی تم جوان تم بزرگ تم ماجی بنینی والله پان شیر بلایت ہمو دنیا میں تان وجی ہمو دنیا میں والله مدد کرے ہمو سان مصیبت دور کر ہمو سان غم دور کر ہمو سان پریشانی دور کر پروردگار العالمین من کیا ایمان کرو رب وسا حکم تب کو غریبو یہ باون کل تو اس چیز کرن وول تیچو ایمان سیتی کرن وول ذاتی پاکی حضرتی اللہ خدایا ایمان سیت کیا کرن تمن پروردگار العالمین فرمائے او غریبو نیرو گشو میں نے رحمت سے جنت بینیو کی مدد کرن وول پانا سیتی جنت پانا سیتیو کی مدد کرن وول تی جنت بے گشو پانتی کو یوتی کے تاجدارو قربیان